جیڑے پڑھے لکھے لوگ نا، او آخنے کہ بھئی جسلے توبہ کر کنو نا، تے آپوں وی بھلنے نی کوشش کرو، آپوں وی بھلاؤ نا کہ جنہاں چیزاں سے توبہ کرنے۔ بالکل صحیح۔ ٹھیک۔ آنے ذکر بھی نہیں کرنا چاہیے۔ تو ایک میں چیز تھوڑی جی ایڈ کر چھوڑاں کہ او افضال بھائی جس طرح گل کیتی، اساں وی رجسٹر کیتا، اچھا میں تساں کی وی او لنک شنک بھیجے نا، اظہر صاحب کی وی آکھیا، اساں نی ورجینیا فیملی چ وی لایا سا نے، تے او اپنا رجسٹر کراؤ۔ اساں کی وی اج میاں بیوی کی دوواں کی کال آئی، تے صبح گئے آں ایڈم سینٹر، جیڑا سلی سینٹر ہے نا، اتھے انہاں او ارینجمنٹ کیتا سا، بڑے زبردست طریقے نال گئے آں اتھے، او انہاں اندراج کیتا تے واری پر اپنا لا کے ہن دوئی ویکسین جیڑی ہے او مارچ 20th کی لگسی۔ چلو جی، اللہ خیر۔ او جس طرح وی او کرنے پے نا، او فرسٹ کم فرسٹ سرو اپر پہ چلنا، بلا تفریق، مساوات۔ مختصر اے کہ مساوات، یعنی کہ پہلے آؤ پہلے پاؤ۔ اے نہیں ہے کہ بھئی او بائیڈن نے بچیاں کی لگ جلسی تے ظفر نے بچیاں کی جیڑا ہے او بعد ہی لگسی۔ نو، جس طرح جس طرح واری پئی آنی، ڈیٹ آف برتھ پر انہاں کیلنڈر چلایا ہویا، جیڑا ایئر آنا جلنا پیا، اور اگر رجسٹر ہوئے ہوئے ہو، آپوں تساں آپوں صرف اے کم کرنا کہ رجسٹر کراؤ اپنے آپ کی۔ اینڈ لو، واری لو اپنی۔ اللہ اللہ خیر سن۔ چلو۔ نہیں، کرنے آں جی کل ٹرائی جیڑا نا۔ خان جی، تساں کرایا رجسٹر؟ نہیں جی، اساں ہالے نہیں کرایا، اساں کراساں ہن انشاءاللہ جلدی۔ ذرا مذاق نال تساں ایک گل دس چھوڑاں۔ اگلے دن میں خان صاحب کی اس طرح گل کیتی نا، میں کہیا جی تساں کیوں نہیں، ہن خان صاحب نا ہاسا نہیں رکن لگا۔ میں آکھیا جی تساں کیوں نہیں رجسٹر کرایا؟ تے اے وی میرا خیال ہے ریکارڈنگ وچ چلنا چاہیے۔ انہاں آکھیا، یارا تساں سارے ہی تکی کنا نا۔ میں کہیا جی تساں نا کوئی رشتہ دار ہی زندہ نہیں رہیا تے تساں نا کس گلاں نا فائدہ ہوسی؟ نہیں بھئی، جیڑے جلدی چ اپوائنٹمنٹ کروانے پہ کروان نا، پھر تکنے نا سائیڈ افیکٹس کیڑے آنے۔ کوئی سامنے نہیں، انہاں نا نظریہ اے ہوسی نا، کوئی سامنے والا بھی ہونا چاہیے نا۔ ہاں، بالکل۔ میں آکھیا کہ اگر تساں نا کوئی جینا ہی نہ رہیا تے تساں نا کیا فائدہ ہوسی اس لے ادھر لوانے نا جیڑا او ویکسین، تے اساں نال ہی لوا کے نا، کوئی نہیں، اللہ خیر۔ چلو جی، تساں نال ہی لوانے ہیں انشاءاللہ، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ سہیل بھائی، اساں نی اوپن انویٹیشن ہے، اے ضروری نہیں ہے کہ تساں اساں نال پوٹھواری بولو۔ تساں نی اگر مادری زبان پنجابی ہے، تساں گجرات سوں، لاہور سوں، کسی ہور جگہ سوں، تساں اساں نا دل ہو، تساں سرائیکی بولنے ہو، اگر تساں اساں نے دوست ہو، ساتھی ہو تساں، لیکن شرط اے ہے تساں اپنی مادری زبان وچ گل کرسو۔ مادری زبان وچ۔ دوسرا افضال بھائی، تھوڑا جہا اپنے ناظرین کی اے وی دسیا نا کہ اساں اردو وچ وی کری سکنے آں، انگریزی وچ وی کری سکنے آں، سارا کری سکنے آں۔ مسئلہ نہیں ہے۔ مگر گل اے ہے کہ اساں ایک کوشش جاری رکھنے پہ، سارے تساں بھرا اساں ساتھ پہ دینے ہو کہ اساں اپنی مادری لینگویج وچ، پنڈی نی زبان، پوٹھواری زبان وچ، پنجابی نی ایک تساں آکھی سکنے کہ ایک شاخ ہے، او اساں اپنے علاقے نی زبان پروموٹ پہ کرنے آں، تے اس وچ کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ دوئی بھی کوئی فرض کرو انٹیریئر پنجاب نا بھی آنا تے سو بسم اللہ۔ بالکل، کوئی سرائیکی تساں بولنا چاہنے ہو، او بھی سو بسم اللہ، او اپنے ہندکو بولنا چاہنے ہو، جیڑا اساں نال کر سکنا تساں۔ دوسرا پارٹی والے جیڑے کرائٹیریا پارٹی لور نا اے ہے کہ انہاں ساریاں ہی پہلے محبت ہے پاکستان نال۔ پاکستان نال۔ ٹھیک ہے جی۔ اور پھر اس تو بعد انہاں پارٹی نال محبت ہے۔ اساں کسی ایسے پارٹی فریق کی ویلکم نہ کرنے جس کی صرف اپنے قائد نال محبت ہے اور اپنے وطن نال محبت نہیں ہے۔ او بے شک گھر ہی بیٹھا رہے تے میں اس تائیں سیکنڈ کرنا۔ باقی اساں بڑے ڈیموکریٹس نے بچے ہاں، آپو ڈیموکریٹس ہاں۔ ٹھیک ہے نا جی؟ بالکل۔ شرط ہے کہ پہلے پاکستان۔ افضال صاحب، تساں نی اس گل نی تائید کرنا میں۔ اساں کسے پارٹی نے نہیں ہے جی۔ بالکل۔ اساں اس بندے نال ہاں جیڑا ملک واسطے اچھا ہے اور عوام تائیں اچھا ہے۔ بالکل۔ اساں نی کوئی پارٹی نہیں۔ بھائی، اظہر بھائی بالکل صحیح آنے ہو۔ اساں نے بھی اوہی ایجنڈا ہی۔ ایک لائٹ، بابو رانے ہونے سے نا، بابو رانے ہونے سے، میری دعا ہے اللہ اس کو کامیاب کرے جس کی نیت اچھی، جس کے کام اچھے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ظفر بھائی، ایک چھوٹی جی گل ذہن وچ آئی کہ میں ریسنٹلی ایک آبزرو کیتا ہے، ذرا مذاق پہ گل کرنا۔ اپنے تمام دوستاں کی جڑے ویو کرنے، جڑے نہیں ویو کرنے تے اے عام کرو کہ میں فیس بک مانیٹر کرنا رہنا۔ کیاں واری پیج ہے جس وچ میں نے ہر قسم نے مختلف ملکاں وچ لوگ بیٹھے، پاکستان سوں لے کے ہر کنٹری۔ میں یرا تساں ریکویسٹ کرساں کہ قائد تساں نی پارٹی نا او بہت اہم آدمی ہے، بہت اہم آدمی ہے، ٹھیک ہے، پر او تساں نے والد سوں اہم نہیں ہے، تساں نی والدہ سوں اہم نہیں ہے۔ تے کدے کدے اپنے والد صاحب نی بھی پکچر شیئر کر دیا کرو۔ ایک قائد کی بڑی دنیا ہے پکچر شیئر کرنے والی۔ ایسے لوگاں کی میں جاننا، خدا لئی، یہ ٹوٹلی لائٹر نوٹ میں گل پہ کرنا، جنہاں نی ہر تریے ہفتے قائد نی تے انہاں نی تصویر ہونی، پر انہاں نے والد نی تصویر کدے نہیں۔ اور میں والداں، سارے والدین سوں ریکویسٹ کرساں کہ اللہ نا ناں ہے، ہور کسی بندے سوں جیلس ہونے ہو، نہیں ہونے ہو، انہاں نے قائد سوں ضرور جیلس ہوو، کدے کدے انہاں نے کن پکڑیا کرو کہ میں تیرا پیو ہاں، یو نو، تے میں نی وی تصویر لا چھوڑ کسی دن۔ تے اس واسطے اے بڑا ضروری ہے۔ صحیح۔ بالکل صحیح، بالکل صحیح آکھیا جی۔ بالکل اپنی اپنی سوچ نی گل ہے۔ اپنے ماؤ پیو تو اگے تو کوئی بھی نہیں نا۔ نہیں ہونا چاہیے، نہیں ہونا چاہیے۔ سچ آکھیا نے۔ سچ آکھیا جی، بالکل۔ اور تساں دیکھو کہ اللہ نی ذات وی تساں کی روز پنج ویلے آخنی کہ نماز نا اینڈ ہی اتھے ہونا کہ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل، ربنا اغفر لی ولوالدی۔ پنج ٹائم، ایک واری نہیں بھئی، سنتاں چ بھی، تے فرضاں چ بھی، تے نفلاں چ بھی، تے وتراں چ بھی۔ ہر ویلے دعا، مطلب کہ جتھے نماز، جیڑی نماز نیتے، اس نا خاتمہ اسے دعا پر ہونا۔ اللہ تعالیٰ ایسی انہاں نی عظمت رکھی۔ تے انہاں کی بھی یاد کرو، انہاں نا بھی ناں گھنو، انہاں نے بھی کسے گلاں کی کریڈٹ دیو۔ بالکل دیو جی، والدین بہت ضروری ہن۔ والدہ نا صرف ادھر دھیان دینے دینے، تساں والد کی بھل جانے ہو۔ اچھا جی، بالکل نہ، والد افضال بھائی، دوواں کی بیلنس کرو۔ افضال بھائی، تساں والد تو گل شروع کیتی، اپنے والدین پر گل پہ کرنے ہو۔ اساں سارے بچپن گزاریا ٹائم، ساریاں نے چنگا مندا، جس طرح والدین نال ہر بندے نا ایک اپنا رشتہ ہونا۔ کوئی مزیدار جی اپنے بچپن نی کہانی، یا تے بہوں کٹ پئی ہوئے شرارتاں پر، یا کوئی چنگا کام ہویا ہوئے۔ میرا خیال ہے کوئی بچیا کوئی نہیں ہون لگا۔ آنے ہونے خوش قسمت ہونے جنہاں نے والدین مارنے اپنے بچیاں کی۔ میں نے سو اگر شروع کرنے ہو تو ایک ایسے عظیم انسان نا میں بیٹا ہاں کہ اساں چار بچے پیدا ہوئے ہاں تے چارے رل جلیے تے اپنے پیو جتنے عظیم نہیں ہو سکتے۔ بے شک۔ تے او مقصد اے ہے کہ شیر انہاں نے او آخنے ہونے سے کہ سونے نا نوالا تے شیر نی اکھ۔ شیر نی اکھ۔ او شیر نی اکھ نہیں بھلی۔ تے وڈے بھائی کی اللہ جنت نصیب کرے، بڑے ہی پیارے اساں نے بھائی سے صابر صاحب، اساں نے والد نی جائی سے۔ انہاں کی مار کھانے ہو تکیا تے انہاں مار دے کے تے اساں تائیں رستہ بنا چھوڑیا۔ اساں اپنے بچپن نی کہانی اے سنانے آں کہ اساں نی امی اساں تھریٹ کرنے ہونے سے کہ کدے مار نہیں پئی، ویری فرینکلی۔ ٹھیک ہے۔ تھریٹ اے کرنے ہونے سے کہ اے ساریاں نے گھراں چ رضائیاں تلائیاں آلی پیٹیاں وڈیاں ہونیاں۔ او آنے ہونے سے کہ اے، او تھریٹ کرنے ہونے سے کہ جی رضائی تلائیاں کڈھاؤ تے نہیں میں ڈکنا سارے۔ اٹھ بھین بھرا سے اساں۔ ماشاءاللہ۔ تے سپ سونگ جو سے سارے ہی کہ واقعی شاید اساں ہی پیٹی ڈکن لگے۔ تے او مقصد اے ہے کہ کوئی فزیکل، اور ایسی کوئی گل نہیں یاد۔ کوئی فزیکل مار نہیں پئی۔ اج تک اس ویلے امی نی مار پئی ہے، امی نی تھپڑ بھی پیا ہے، امی نی ڈانٹ بھی پئی ہے، امی نی ایک ادھ واری جڑا ہے او سخت مار بھی پئی ہے۔ لیکن والد، بھئی امی نی مار تے بڑی بڑی یاد ہے نا جی۔ امی کمرے چ اساں کی چار پنجاں کی گھیر کے نا، پھر منجی پچھے اساں ہو جانے سے، منجی اگے اگے دبانے رہنے سے۔ منجی دبانے دبانے نال ہی کندھاں وچ چارے پھس گئے ہیں۔ بس پھر منجی چڑھ کے نا اوپروں مارنا اور گیا۔ ہاں جی، ماشاءاللہ، اساں جڑے ہیں نا، اٹھ بھین بھرا سے نا۔ جی، جی۔ اٹھ بھین بھرا سے تے امی ہوراں نا جڑی سنت سی نا، او اے سی کہ اگر ایک شرارت کسے کیتی نا، تو اس نے نال جس لے اس کی، اس نے نال کاروائی پانے سن نا، تو باقی ستاں کی تماشائی بنانے ہونے سن کہ بھئی کل بھی یہ ریپیٹ نہ کرنی پوے۔ او اساں جڑے ہیں نا، اساں صرف اس کی، یعنی کہ جڑی او عبرت نا نشان۔ گلمپسز ہونے سے نا، اسے وچ ہی اساں آنے سے، نہیں، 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 اے کام نہیں کرنا۔ نہیں، ورنہ اے حال ہوسی ہے۔ تساں اے آگے سکڑ، جی، جی، گل کرو تساں۔ امی ہوراں نا وتیرا، امی ہوراں نا اے طریقہ سا۔ باقی جیڑی ہے انہاں، اظہر بھائی دی میں تائید کرنا، افضال بھائی دی تائید کرنا۔ والد صاحب نیاں اکھاں وچ اساں نے میسج ہونا ہونا سا۔ ہاں۔ بالکل۔ میں اے جیڑی انہاں گل کیتی نا، اظہر افضال بھائی، کہ میں ایک بڑے عظیم والد نا بیٹا، میں کسے لے پتہ ہے اپنا کمپیریزن نہیں کرنا ہونا، خاص کر ہن۔ میں آنا یار کہ میں عمر وچ اپنے والد کول، میرے والد عمر بھی گھٹ پائی، ٹھیک ہے جی، دولت بھی گھٹ پائی، صحت بھی تھوڑی جی انہاں نی خراب سی، تاں یہ جلدی وہ فوت ہو گئے۔ لیکن شہرت انہاں اتنی پائی، نیک نامی انہاں اتنی پائی نا کہ جس نا اساں او، جس انہاں آکھیا جی کہ چارے کہ اسی اٹھے رل جلیے نا تے او مقام حاصل نہ کر سکنے۔ میں آنا یار کہ کیا اس شخص نا، اس ستارہ سیا کہ اج میں انہاں کولوں عمر وچ وڈا ہو گیا، میرے اثاثے بھی انہاں کولوں زیادہ نہ ہون، میرا تجربہ، جلے تہاڈی عمر ودھنی تے تجربہ بھی ودھ جانا۔ تجربہ بھی ودھ جانا، بالکل۔ لیکن میں انہاں نے عشر عشیر بھی نہ ہاں کہ جیڑی عزت اور جیڑی نیک نامی اور جیڑا شہرت اور جیڑا ناں انہاں پیدا کیتا، او اساں اس نا 10% بھی نہ پہنچ سکنے اس کم وچ۔ او اللہ تعالیٰ نے انہاں کی ایک عطا سی اور او اپنا انہاں دا ستارہ سا، مقدر سی۔ باقی یہ کہ انہاں نی اکھ وچ میسج ہونا ہونا سا۔ سہیل بھائی، میری کوئی میموری چ نہیں ہے کوئی چنڈ تھپا والد صاحب کولوں۔ کچھ بھی نہیں، الٹا بڑی بڑی، بڑی بڑی حوصلہ افزائی۔ ایسی ایسی حوصلہ افزائی کہ میں ہن تساں اے سارا تساں نا ختم ہو جاسی، میں اگر اے شروع کر دیواں نا، تے ہائے ہائے، کیا بات۔ تساں نے اے جیڑی ہے نا، اے ختم ہو جاسی، ویڈیو نا ٹائم۔ ٹائم ختم ہو جاسی۔ نہیں، نہیں، حوصلہ افزائی، انکریجمنٹ، ہلا شیری، اور اس پچھے تو او بس ہن۔ تے باقی اساں کی جیڑی اساں نی ٹریننگ ہوئی نا، او دوواں انہاں ماؤ پتراں نے تھرو ہوئی۔ اللہ بخشے صابر بھائی مرحوم نے تھرو بڑی بڑی مار کھادی بھائی جان کولوں، بڑی بڑی بھائی جان نا۔ ہن تساں گل پہ کر رہے ہو تے میرا او تفا میرے ادھر یاد آ گیا۔ بھائی جان، سناٹا، بھائی جان، ہتھ اتنا وڈا سے۔ جیسے او جیڑا بھائی جان جیڑا نا بابو نا روہ اساں تلانے سے نا۔ اے کوئی ہونا وڈا نکے۔ او اگر زناٹے دار نی کسے تشریح کنی ہووے نا، تے او یعنی کہ او اساں اس کی کیتا ہویا، فیس کیتا ہویا، زناٹے دار کنا ہی چپے چڑھ دینے تے اگر تفا پے۔ نہیں، اے ماں پتر رل کے نا، اس طرح انہاں سے تربیت او اصل وچ ورنہ اے سے نا، او تساں آپے گل کیتی نا کہ وڈے کی پینی تے باقی تماشائی، او باقی جیڑا انہاں کی جیڑا کہنے ہونے کہ سزا جیڑا عبرت ناک تکی کے عبرت حاصل کی۔ ہاں، بالکل، بالکل۔ او جیڑا تکنے سے تے آنے سے یرا کہ اس کی ذرا جیا روکی کنے کہ اساں نال وی یہی حال ہوسی، اساں نال وی۔ ایک چھوٹی جی میں گل تساں کی ذرا جی یاد آ گئی، تازی گل کل پرسوں ہوئی، او سارے کی پتہ ہے، میرے ایک دوست ہونے تھے، اساں ویکلی بہنے ہونے ہاں۔ تو انہاں کل ایک گل کیتی کہ انہاں نے کزن سیا، اللہ جنت نصیب کرے، میجر محمد علی بٹ صاحب، وہ فوت ہو گئے اتھے کینیا وچ قتل ہو گئے سن۔ اے جساں نہیں ہونا ڈاکو ہے، جساں سنیچنگ شیچنگ۔ تو انہاں آکھیا جی کہ انہاں گل کیتی کہ میں جلے ٹریننگ کرنا پیا تے میجر محمد علی بٹ میں ملن آئے، تے او اساں کیفیٹیریا وچ بیٹھے، تے انہاں اتھے بھی بلایا، تے اساں نے ایک پروٹوکول سا کہ اساں جلے پی ایم اے ٹریننگ کرنے پے سن نا، تے او کیفیٹیریا وچ گیسٹ آنے سن۔ او اگے کیونکہ آ نہیں سکنے سن، تے پھر میں اتھے گیا ملیا۔ میں بڑا حیران ہویا، میں کہ یار میجر محمد علی بٹ اساں نے، انہاں نے جڑا کزن سا، he was our instructor, WTO سن اساں نے، میں انہاں کی جاننا ہاں، ویپن ٹریننگ آفیسر WTO کے آنے، او اساں نے سن۔ میں کہ یار، او سرونگ بندہ اتھے نہیں جا سکنا سی۔ Then I compared, you know, میں چیئرمین صاحب نا پروٹوکول کہ او جلے اسیں ملن آنے سن تے اساں جتھے اپنی اساں نی اکوموڈیشن ہونی سی نا، اتھے آن کے گڈی رکنی تے اساں کی نا سرپرائز ملنا ہے۔ میرے دوست جو سالے تک اس گلاں انہاں یاد کر۔ میں انہاں نا ایویڈنس آں نا، کیونکہ میں ہر ٹرپ وچ انہاں نال ہونا۔ اے نال اتھے گلگت سوں کئی واری واپسی پر اتھے او آنا نا چیئرمین صاحب جی، تے انہاں ڈگی اساں کھولنی نا، تے ڈرائی فروٹ تے اے اس ویلے چائنا نی اے جیڑیاں فلیساں شیساں آنیاں ہونیاں سی، اتھوں گلگت سوں گھن کے آنے سن نا، تے اساں کی دوستاں شوستاں بننیاں۔ میں کہیا، میں بابو ہوراں کی کئی واری آکھیا، اساں بابو جی آنے سن نا، تساں پتہ ہی ہے۔ میں کہیا، بابو جی، اے تے اتھے کسوں گئے؟ آنے یار، میں تے کسے روکیا ہی نہیں۔ میں تے الٹا سلوٹ بھی پینے رہے، جتنا ساڑی کوارٹر گارڈ چڑھنے کی میں لگ بندے نی پرسنالٹی بھی ہونی، کئی بندے ہر ویلے جڑا فرسٹ امپریشن ہی جڑا ہونا، کتنے بندے انہاں کی روکنا ٹوکنا ہی بندہ جڑا سوچنا یارا کہ اس کی بندہ حاضر دیا کہ نہ دے۔ اساں جڑی خان پاپے نے پلیٹ فارم سوں اور مزید اگے ہور وی پلیٹ فارم آسن جنہاں اپروں، اے اساں کرنا چاہنے آں کہ اساں وی اپنا اوپینین، اساں وی اپنی آواز، اساں وی اپنی جڑی اساں نی علاقے کی ہے، اساں سارا دن سننے نا بڑے بڑے ٹی وی چ رؤف کلاسرا اساں نا ایک بہت اچھا، بڑے سارے اساں اس نے فین ہاں۔ او ہر ویلے ساؤتھ پنجاب، ساؤتھ پنجاب کی رونا رہنا۔ اساں جی ایچ کیو چ اساں چ ہے، بلکہ جی ایچ کیو اساں نی پراپرٹی اپر ہے۔ اساں اے واحد لوگ ہاں جڑے میڈیا پر بہہ کے دعویٰ کر سکنے ہاں کہ جی ایچ کیو اساں نی پراپرٹی اپر قائم ہے۔ ٹھیک ہے جی۔ پھر دیکھ لو اسلام آباد جڑا ہے او پٹھوار خطے چ، سینیٹ، کانگریس، اچھا، تساں نے ہر قسم نا، کانگریس میننگ قومی اسمبلی، اور ہر قسم نا ادارہ مضبوط، اور او پوٹھوار چ ہے، لیکن پوٹھوار بڑا ہی ریگریٹڈ، بڑا ہی، سوری، نیگلیکٹڈ، I'm sorry۔ بڑا بڑا دلیر بندہ، بڑا بڑا شاہکار انسان جڑا بڑے بڑی شان وچ جینے والے بندے اس علاقے نال سٹوریاں لکھیاں گیاں اور کیا آرمی ملٹری تک کی گنو ہور اگے 80%، 80%۔ اور اس نے باوجود میں سمجھنا اساں نا خطہ بہت زیادہ نیگلیکٹڈ ہے۔ اساں بچے ہونے سے اور راول رویل لگا ہونا سی، ظفر بھائی، ہیں جی؟ اساں نے کناں چ پٹھواری پینی ہونی سی۔ تساں کوئی بھی زبان بولنے ہو، تساں لاہور وچ بھی ہو، تساں پرانا اگر پاکستان تساں یاد ہے تے راول رویل کس کی بھولیا ہوسی؟ جیڑا پاکستان ریڈیو نا فین ہے اس کی پتہ ہوسی۔ تے اسی طرح اساں اپنے خطے نی، اپنی ماں بولی نی۔